کوں میں قربان کر ݙتے۔ چورو چور ہویاں، لیکن اپݨے واسطے دعا نہیں کیتی۔ میں اے دعا لکائی وداں، میں دعا بچائی وداں۔ طائف دے میدان وچ میکوں اللہ پاک نے وی آکھیا، اللہ دے نبی، تہاݙے کے دعا دا اختیار ہے، اگر تساں دعا چا کرو، میں اللہ ݙوہیں پہاڑیں وچ وستی کوں برباد کر ݙیواں۔ میرے نبی فرمائے، نا، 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 اڄاں اوکھا وقت آوݨے، او وقت ہوسی جݙاں جہنم دے اتے پل صراط لڳی پئی ہوسی، میݙی امت پل صراط تے گزردی پئی ہوسی۔ او اوکھا ویلا ہوسی جݙاں نامہ اعمال تلدے پئے ہوسن۔ او اوکھا ویلا ہوسی جݙاں ترازو قائم کیتا ویندا پیا ہوسی۔ او اوکھا ویلا ہوسی جݙاں جنت تے جہنم دے ٹکٹ تقسیم تھیندے پئے ہوسن۔ میں کیا کریساں؟ اوں ویلے اے دعا دا اختیار استعمال کریساں، اللہ دی بارگاہ اچ سجدے اچ پئے ویساں، آکھساں، اللہ سئیاں، رب امتی، رب امتی، اللہ میݙا سر زخمی تھیا، میں دعا امت واسطے بچائی ہم، میں مکہ چھوڑیا، میں دعا امت واسطے بچائی ہم، میݙیاں دھیریں جیڑھیاں ہن چاٹاں جھلیندیاں رہ ڳیاں ہن، میں اپݨی دعا امت واسطے بچائی ہئی۔ میݙی وݙی بیٹی زینب دے پیٹ اچ خنجر لڳا، اوندا ٻال زخمی تے شہید ہو ڳیا، میں ول وی دعا اپݨی امت واسطے بچائی ہم۔ اللہ فرمیندے، ݙیکھو تہاݙے نبی کوں تہاݙا کتنا احساس ہے۔ ذرا ݙسو ہاں بھلا، تساں وی کݙہیں کہیں دا احساس کیتے؟ جیڑھا احساس نہ کرے، او کلھا رہ ویندے۔ جیڑھا احساس نہ کرے، اوندے داݨے مک ویندے رہندن۔ جیڑھا احساس نہ کرے، اللہ اوندے اتے ناراض ہو ویندا رہندے۔ جیڑھا احساس نہ کرے، اللہ اوکوں عزت دے تاج نہیں پویندا۔ اللہ ڈھیر اوکوں کریندا ہوندے، جیڑھا کہیں دا احساس کرے۔ اللہ فرمیندے، میرا نبی اپݨی خاص دعا بچائی رہ ڳئے، امت واسطے استعمال کریسی۔ میں اللہ آکھساں، میرا نبی اٹھو، تساں دعا کریندے ونڄو، میں اللہ تہاݙی امت کوں جنت نصیب کریندا ویساں۔ آپ بکھے سم تھئے کرو، ٻئے کوں روٹی کھوا کے سمایا کرو، ہیں کوں انسانیت آہدن۔ اپݨا ڈھڈ اتھائیں ہے۔ واہ، لکھ دی لعنت ہے اینجھی زندگی تے، جیکوں غریب دا احساس کائنی۔ اے برکت منگدے، اے رحمت منگدے، اے اتفاق دے ݙا دا ہے چوڑھا۔ جیکوں نہ یتیم دے آنسو دا احساس ہے، نہ غریبیں دے چولہے دا احساس ہے، اے وی آہدے افراتفری کیوں ہے؟ اے وی آہدے امن کیوں نہیں؟ اللہ فرمیندے، اسلام احساس سکھیندے، قرآن احساس سکھیندے، حدیث احساس سکھیندی ہے، نبی احساس سکھیندے، سارے پیغمبر احساس سکھیندن۔ میں رب احساس سکھینداں، توں کینجھا انسان ہیں، تیکوں پورے معاشرے دا احساس کائنی، میں اللہ تیݙے معاشرے چ امن کیویں پیدا کراں؟ جیڑھا کہیں دا احساس نہ کرے، او انسان سݙاوݨ دے لائق نہیں۔ میں کیندی کیندی تاریخ تیݙے سامݨے رکھاں، کیندی کیندی بات تیݙے سامݨے رکھاں۔ میرے نبی کتنا احساس کریندے ہن۔ اللہ دے نبی ݙٹھے، ہک جوان دیہات وچوں آئے، مسجد نبوی دے وچ صحن وچ، کچے صحن وچ پیشاب کرݨ پئے ڳئے۔ صحابہ اٹھن بھئی ایکوں مار کٹ کروں۔ اللہ دے نبی فرمایا، نہیں، ایں نہیں کرݨا، کرݨ ݙیو، پیشاب کوں کرݨ ݙیو۔ اڄ میڈیکل نے رپورٹ ݙتی ہے بھئی نبی سئیں اوکوں پیشاب کیوں کرݨ ݙتا ہا۔ اللہ دے نبی اگر اوکوں روکے نا، او چلدا پیشاب اگر روک ݙیو تے بندے دے مرݨ دا خطرہ ہوندے۔ اے میڈیکل دی رپورٹ ہے۔ چلدا پیشاب روک ݙیو تے مثانے دے پھٹݨ دا خطرہ ہوندے۔ نمبر 2، اگر اوکوں روکے نا تے او ݙر کولوں درکیا، تے جیلے درکیا پیشاب تے اوندا رک نہ سڳدا، ایں تے ہکا جا خراب پئی تھیندی ہئی، ولا تاں ساری جا خراب تھی ویا۔ ایویں ہئی یا کائنا؟ نبی سئیں اوندا احساس کیتے، فرمایا، کرݨ ݙیو ایکوں پیشاب۔ جیلے اوں پیشاب کر گھدے نا تسلی نال، آپ نے اوکوں سݙیے، رجل، اُرے آویں ذرا۔ او ݙر ڳئے بیچارہ۔ آپ نے پہلے پہلے اوندے مونڈھے تے ہتھ پھیریے، مسکرائے نے، فرمایا، ݙرݨ دی کیا ضرورت ہے؟ تیکوں صرف اتنا ݙسیندے ہاسے، اے مسجد ہے، اتھاں مسلمان عبادت کریندن، اے اللہ دے گھر ہوندن، تے انہیں وچ پیشاب نہیں کریندا۔ ایویں مٹھا انداز تے ایویں اوندا احساس تے نال ہتھ پیا پھردا ہا۔ تے اوں آکھے، سئیں، جے تہاݙا دین اتنا احساس سکھیندے تاں ول میں پشتیں وی نمی ویندا۔ بس اُرے کرو ہتھ، بیعت کراؤ، کلمہ پڑھاؤ تے مسلمان چا بݨاں۔ احساس کرݨ نال اسلام ہے۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ عنہ دا واقعہ بڑا مشہور ہے۔ جݙاں نبی سئیں اوکوں مہمان ݙتا ہا، گھر ڳئن تے ہکا روٹی ہئی، او دسترخوان تے رکھی نے۔ ام سلیم آکھݨ لڳی، جے مہمان کھاندے تساں بکھے رہسو، تساں کھاندے او مہمان بکھا رہسی۔ فرمایا، لالٹین بند کر ݙے، میں خالی ہتھے حرکت کریساں، اڳیں وی تریجھا ݙینہوار ہے میں کائنی کھادی، جے اڄ ہی نہ کھوساں تاں کوئی حرج نہیں۔ نبی دا مہمان کھا گھنے۔ نبی دا مہمان۔ ساݙے تاں داݨے کلہوٹیاں بھریاں پن، ہر سال کلہوٹیاں وچوں بچ پندن، ویچ چھوڑیندے ہیں، ایں سال نہ پئے بچاؤ، وے نہ پئے بچاؤ، کوئی موت آ ویسی۔ ایں سال نہ پئے بچاؤ۔ اپݨے اپݨے کلہوٹیاں وچوں ہک ہک ڳٹوں یا ادھا ادھا ڳٹوں بھر کے، پتہ تاں تہاکوں ہے، ڄاݨدے ہو۔ مموں مچالوں بݨے ودے، پتہ ہر شے دا ہے۔ کیڑھا غریب ہے جیندے گھر داݨے کائنی، تساں چنڳی طرح تے ڄاݨدے ہو۔ چپ کر کے اگر بھڄویسو چا، گھر دے سارے جی ٹکر چا کھوسن، او تک سمسن کائنا، جے تئیں تیݙے حق اچ ہتھ چا کے دعا نہ کریسن، تے اللہ انہیں بکھے تے مظلومے دی دعا من کے تیݙے سارے ݙکھ دور کر ݙیسی۔ اللہ تیݙیاں ساریاں پریشانیاں دور کر ݙیسی۔ ݙیوا لالٹین بند تھی ڳئے، دسترخوان لڳ ڳئے، خالی حرکت ہے، مہمان کھا گھدی ہے، فجر تھئی ہے، میرے نبی سئیں دو ویندے پن۔ ابو طلحہ مہمان دا ہتھ پکڑی ودن، میرے نبی ݙیکھ گھدے، مسکرا پئن، او ہئی رل ڳئے۔ سوہݨا غلطی تھی ڳئی ہے، چس دی مہمان نوازی نہیں تھی سڳی، تہوں شاید کھلدے پئے ہوسو۔ میرے نبی فرمایا، ابو طلحہ، ایں واسطے نہیں پیا مسکراندا، میں ایں واسطے مسکراندا پیاں، رات جیڑھے طریقے تے لالٹین بند کرویندے رہ ڳئے ہاوے، رات جیڑھے طریقے تے تساں ݙوہیں خاوند بیوی بکھے ستے رہ ڳئے ہاوے، تہاݙے سارے انداز کوں ݙیکھ کے اللہ عرش تے مسکراندا رہ ڳئے۔ ایں کولوں ودھ ٻیا کیا منگدے ہو؟ تساں چاہندے ہو اللہ تہاݙے تے مسکراوے؟ تے اڄ ضرورت ہے کہیں ٻئے دے ٹکر دی فکر کرو۔ اچھا، اڳے تساں العزیز تے پاکیزہ تے گجر تے وݙیاں کمپنیاں کریندے ہاوے تے بوچیاں تے، وے گھٹاؤ چا، واسطہ خدا دا ہی وے۔ احساس چا کرو، نہ پئے کھاؤ، حالات ٹھیک تھیون بعد چا کھوائے۔ ضروری تساں روز گوشت کھاوݨے؟ جیڑھا ٻئے دا احساس کرے، اللہ اوندے روزی روٹی اچ برکت پیندے۔ اپݨے خرچے گھٹاؤ، اپݨے خرچے گھٹاؤ۔ اڳے اگر اساں 10 سوٹ پیندے ہاسے، پنج چا پاؤ، کیا حرج ہے؟ اڳے اساں روز گوشت کھاندے ہاسے، ہݨ ہفتے چ ہک واری گوشت چا کرو، باقی غریبیں دا توا تک پووے، غریبیں دے آٹا بݨ پووے۔ اڄ احساس دا ݙینہوار ہے، اگر اساں تساں احساس کیتا تے اللہ ساݙے حالات ٹھیک کر ݙیسی، اساں تساں احساس نہ کیتا، ساݙے حالات ٹھیک نہیں تھی سڳدے۔ خدارا، خدارا، ہک ݙوجھے دا احساس کرو، ہک ݙوجھے دا احساس کرو۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے، اللہ ساکوں وی اے درد نصیب کرے، تڑپ نصیب کرے، ہک ݙوجھے دا پیار نصیب کرے۔ وما علینا الا البلاغ۔ چند ݙینہہ پہلے ترکی دے علاقے اچ شدید قسم دا زلزلہ آئے۔ ہزاریں دی تعداد وچ جاناں ختم تھی ڳئن، مکان، گھر، تہاݙے سامݨے میڈیا۔